حلقتنا الجاية مميزة وحلوة كتير، من شاطئ الخليج العربي، أرض الإمارات السبعة، بعاداتها، ثقافاتها ومطبخها الغني، أكيد بمعالمها وعينها المفتوحة على المستقبل، الإمارات العربية المتحدة. إفطارنا غير، اليوم 3:00 بتوقيت بغداد على MBC العراق. رمضان يجمعنا.